دوستو، میں ہاں قاری مرید حسین حمل، تے تساں ساݙا چینل ݙیہدے پئے ہو دیہاتی کھڳا۔ ایکوں سبسکرائب کرو، ایکوں لائک کرو، ایکوں پسند کرو اور ݙیہدے رہو دیہاتی کھڳا۔ تے دوستو، اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ دا ذکر کثرت نال کرو۔ اور مدینے والے مصطفیٰ کالی کملی والی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام وی پڑھدے رہو۔ اور اڄ جیڑھا ساݙا موضوع ہے، او ہے معاشی انصاف۔ اور جس معاشرے وچ انصاف نہ ہووے، اتھاں ظلم دی سیاہ رات چھا ویندی ہے۔ جیڑھے معاشرے وچ انصاف نہ ہووے، اتھاں ظلم دی سیاہ رات چھا ویندی ہے۔ اور حقیقت ڳالھ ہے، جیڑھے ویلے عدل طاقتوراں دا سہارا بݨ ونڄے، جیڑھے ویلے عدل طاقتوراں دا سہارا بݨ ونڄے، او ویلے معاشرے وچ انسان مایوس تھی ویندن۔ تے ول کیا تھیندے؟ حقیقت ہے کہ جیڑھا آبادیاں ہن، او معاشرے دے وچ فتنہ فساد بݨ ویندن اور معاشرہ برباد تھی ویندے۔ دوستو، میں تہاکوں دیہاتی کھڳے چینل دے حوالے نال، تساں ݙیہدے رہو تے پسند کرو، نیکی پھیلاؤ، نیکی پھیلاؤ، پاکیزہ زندگی اختیار کرو اور ہک ݙوجھے دے نال محبت کرو۔ اور تساں جیڑھے ویلے وی اٹھو، درود و سلام پڑھدے اٹھو، پنج وقت دی نماز پڑھو اور اللہ اللہ کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ کالی کملی والا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے، وکفیٰ بالموت واعظا، نصیحت واسطے موت ہی کافی ہے۔ اور دوستو، حقیقت ڳالھ ہے، اساں پتہ ہے ذہن دار بندہ، ذہین دار کیکوں آہدے ہیں؟ جیڑھا کوٹھی بݨا گھنے، افسر بݨ ونڄے، گاڑی آ ونڄے، بنگلے آ ونڄن۔ لیکن کالی کملی والے محبوب فرمیندن، ذہین تے سیاݨا بندہ او ہے جیڑھا دنیا وچ رہ کے موت کوں یاد رکھے تے آخرت دی تیاری کرے۔ تے تہاکوں میں دیہاتی کھڳے چینل دے ریفرنس نال ایہو مشورہ ݙیساں یارو کہ زندگی آخر جھوک فنا دی ہے، باقی ذات خدا دی ہے، ناں انہاں دے زندہ ہن جنہاں دے عمل زندہ ہن۔ دوستو، پاکیزہ زندگی اختیار کرو اور معاشرے دی بھلائی کرو اور ہک ݙوجھے دی خیر منگو، کیونکہ کالی کملی والا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے، الدین نصیحۃ، دین خیر خواہی دا ناں ہے۔ اور تساں دیہاتی کھڳے چینل کوں ݙیہدے رہو تے پیار کرو، سچا سچا پیار پھیلاؤ اور ہک ݙوجھے نال محبت کرو اور اللہ اللہ کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی کیڑھے موڑ تے مک ونڄے۔ تے یارو، اڄ جیڑھی میں تہاکوں نصیحت کرݨا چاہنا، او ایہا کرݨا چاہنا کہ شاکر سیف آبادی دے شعر نال میں ڳالھ مکاوݨا چاہنا، اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جیہاں عدالتاں کوں بمع حملہ ڈھا ݙیوو، جتھاں مخلص نمازی ہن، او مسجد بیت اللہ، جیڑھا ملاں دیاں ہٹیاں ہن، انہاں مسیتاں کوں ڈھا ݙیوو۔ اور پڑھے رحمان دا کلمہ، بݨے شیطان دا چیلا، اوں کولوں تاں بہتر ہے اپݨے آپ کوں کافر اکھا ݙیوے۔ انتہا پسندی چھوڑو۔ اللہ ہک ہے، رسول ہک ہے، قرآن ہک ہے، ساݙا آوݨ ہک، ونڄݨ ہک، قبر ہک، پل صراط ہک، آب کوثر ہک، قیامت دا میدان ہک۔ تے مسلمانو، تساں ہی اللہ دے جھنڈے تے ہک تھی ونڄو، کیونکہ بندہ و صاحب و محتاج و غنی ایک ہوئے، جب تیری بارگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے۔ دیہاتی کھڳا چینل ݙیہدے رہو، ایکوں لائک کرو، سبسکرائب کرو، دیہاتی کھڳے چینل نال پیار کرو۔ السلام علیکم۔